ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، لا شريك له ولا وزير له ولا مشير له ولا معين له، لا ضد له ولا ند له ولا مثل له ولا مثال له. ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله تعالى بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: القرآن حجة لك أو عليك. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. انتہائی محترم و مکرم دوستو، بزرگو، نوجوان بھائیو، اللہ تبارک و تعالیٰ دا بے حد شکر اور احسان ہے، جیں ذات اساکوں اے خوبصورت محفل عظمت قرآن دے عنوان نال معنون نصیب فرمائی ہے۔ پروردگار عالم اساں سب دی حاضری اپݨی بارگاہ وچ قبول اور منظور فرماون۔ میری کوشش ہوسی میں اپݨے دوستاں دا کم توں کم وقت گھناں، تھوڑا ٹائم گھناں۔ اور ایں تھوڑے ٹائم they وچ میرے دوست جتنا میں ݙو متوجہ تھی کے ٻاہسن، دل کھول کے ٻاہسن، سینہ کھول کے ٻاہسن، توجہ دیاں کھڑکیاں وی کھول کے ٻاہسن، انشاءاللہ میکوں وی سݨیندیں وی لطف آسی، میرے دوستیں کوں سݨدیں وی لطف آسی۔ تھوڑا جیہا اچی آواز نال، ٻیا وی بلند آواز نال۔ اللہ تبارک و تعالیٰ ہر اٹھدا ہویا قدم اپݨی بارگاہ وچ منظور فرماون، ہر سوݨ والے کن دا سݨنا قبول فرماون، ݙیکھݨ والی اکھ دا ݙیکھݨا اللہ قبول فرماون۔ عنوان بڑا سوہݨا عنوان ہے، بڑا پیارا عنوان ہے۔ ایں کائنات دے وچ اللہ تبارک و تعالیٰ نے کتاباں بڑیاں بھیجین، لیکن جݙاں میرے اللہ نے قرآن بھیجے، میرے اللہ دنیا دے وچ اعلان کر ݙتے، کائنات دے لوگو، میں تورات بھیجی ہم، چیلنج کائنا کیتا ہم۔ میں انجیل بھیجی ہئی، چیلنج کائنا کیتا ہم۔ میں زبور بھیجی ہئی، چیلنج کوئنا کیتا ہم۔ میں قرآن کریم بھیج کے پوری کائنات اچ اعلان کریندا پیاں، ہے کوئی ماں دا لال جیڑھا ایں قرآن کریم دے مقابلے دے وچ ہیں سواں قرآن گھن آوے؟ اے میرے اللہ نے چیلنج کیتا۔ اور ٻئی جگہ تے میرے رب نے فرمایا، صرف انساناں کوں چیلنج نہیں، قل لئن اجتمعت الانس والجن، انسان رل ونڄن، جن رل ونڄن، مشرق مغرب دے، جنوب شمال دے، زبان دے جادوگر، الفاظ دے وپاری، سارے کٹھے کرو۔ اللہ تبارک و تعالیٰ فرمیندن، پورے قرآن جتی قرآن بݨاوݨ تاں پرے دی ڳالھ ہے، سپارے دے برابر ہک سپارہ بݨاوݨ دور دی ڳالھ ہے، ہک سورت پوری بݨاوݨ پرے پئے تھیا، 10 آیتاں بݨاوݨ وی دور پئے تھیا۔ میرے قرآن دے وچ آوݨ والی کہیں ہک آیت سویں آیت بݨا کے ݙیون۔ اے میرا پیارا پیغمبر، اے سارے دماغ رل کے وی کوشش کرن، میں رب نے جیڑھا کلام تیکوں عطا کیتے، اوندی ہک آیت دا مقابلہ نہیں کر سکدے۔ سبحان اللہ۔ ہک جگہ تے نہیں، قرآن کریم دے وچ کنہیں جئیں تے میرے اللہ تبارک و تعالیٰ نے چیلنج دہرائے، فأتوا بآية، ہک آیت گھن آؤ۔ تساں اپݨے آپ کوں بڑے زبان دا ماہر آہدے وے، تہاکوں عربی دے اتے اتنا ناز ہے کہ عربی پوری کائنات دے لوگاں کوں عجمی آہدن، عجمی گونگے کوں آہدن۔ انہیں دے سامݨے انگلش ٻولو تاں آہدن اے گونگا ہے، سرائیکی ٻولو، پنجابی ٻولو، انگلش ٻولو، اردو ٻولو، اے گونگا ہے، پشتو ٻولو، گونگا ہے۔ او صرف ٻول ہوں بندے دا ٻول سمجھدن جیڑھا عربی دے وچ ٻولے۔ او آہدن عربی دے علاوہ ساری کائنات گونگی ہے۔ اللہ فرمیندن، انہاں کوں آکھ، جنہاں کوں اپݨی زبان تے اتنا ناز ہے جو پوری کائنات کوں گونگا آہدن، میں قرآن کریم بھیجے، میرے ہیں قرآن دا مقابلہ تے کر ݙکھاون۔ بڑے لوگ رلے، بڑے طاقتور، قوت والے، زباناں والے، دماغاں والے، دل والے، سوچ والے، جیڑھے فی البدیہہ شعر پڑھن، اساں تاں سوچ سوچ کے بݨا کے ول پڑھدوں۔ اللہ تبارک و تعالیٰ نے عرب دے وچ ایسے لوگ پیدا کیتے ہن، زبان چوں ٻولن ہا ویندے، شعر پڑھدا ہا ویندا۔ ایسے لوگ ہن، ایں واسطے انہاں دی تک نہ پوندی ہئی کہیں ٻئے دے اتے۔ اللہ تبارک و تعالیٰ نے جیڑھی اساکوں کتاب عطا فرمائی ہے، میں سب توں پہلا جملہ او کتاب دی شان دے وچ پیش کرݨ چاہنداں۔ میرے اللہ نے او کتاب عطا فرمائی ہے، ایں کتاب دا مقابلہ نہ پہلے تھی سڳے، نہ ہݨ تھی سڳدے، نہ قیامت تک تھی سڳسی۔ اے میرے اللہ دی کتاب بڑی عظیم کتاب ہے۔ اور کہیں وی کتاب دا اگر مقام چیک کرݨا ہووے، اوندا تھرمامیٹر کیا ہے؟ کہیں کتاب کوں چیک کرݨ واسطے کیا طریقہ ہے کہ کیجھی کتاب ہے؟ ٻہہ ونڄو بیٹا، بیٹا ٻہہ ونڄو۔ اچی آواز نال آکھو سبحان اللہ۔ تاراں نہ تروڑو، ٻیا وی اچی آواز نال آکھو سبحان اللہ۔ میں اے 10، 15 منٹ دی گفتگو کرݨی ہے، تھوڑا جیہا چس نال گفتگو تھی ونڄے، آکھو اچی آواز نال، ٻیا وی بلند آواز نال۔ اللہ تبارک و تعالیٰ نے ایں پاک کلام کوں جیڑھی عزت و عظمت عطا فرمائی ہے، بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ کون مقابلہ کرے قرآن کریم دا؟ میں اپݨے دوستاں کوں، اپݨے بھائیاں کوں عرض کرݨ چاہنداں، اللہ تبارک و تعالیٰ نے کلام پاک نازل کیتا، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم کوں اللہ نے ݙس ݙتا، اے میرا سوہݨا نبی، اے میرا پیارا پیغمبر، اے میرا امام الانبیاء پیغمبر، سید الاولین والآخرین پیغمبر، میرا سوہݨا، جیویں تیں کنوں پہلے نبی بھیجیندا ہم، او تمام پیغمبر صف دے وچ کھڑدے ہن، سارے مقتدی بݨدے ہن، سارے مرید بݨدے ہن۔ میں تہاکوں بھیجم تاں تہاکوں امام بݨا کے بھیجم، تہاکوں بھیجم مقتدا بݨا کے بھیجم، تہاکوں بھیجم رہبر تے رہنما بݨا کے بھیجم۔ میرا سوہݨا پیغمبر، جیویں پہلے آوݨ والے نبی قیامت تک مقتدی رہسن، توں قیامت تک امام رہسیں۔ ایویں پہلے نبیاں کوں ملݨ والیاں کتاباں وی قیامت تک صف دے وچ رہسن۔ جیڑھا تیکوں قرآن ݙتے، میں مصلے دے اتے قیامت تک امام بݨ تے رہسیں۔ اللہ نے میرے نبی کوں عزت ݙتی۔ حضرت سیدنا فاروق اعظم، آکھ چا رضی اللہ تعالیٰ عنہ، بہت عظیم ہستی، بہت عظیم ہستی۔ فاروق اعظم دی عظمت، انہاں دا مقام، انہاں دی حیثیت اگر پچھݨ چاہندیں، کہیں غیر کنوں ونڄ پچھ، عمر دا مقام کتنا اچا ہے۔ یہودی مورخ اپݨی تاریخ دے وچ لکھدا ٻیٹھے، آہدے نیلی چھت آلے خدا دا احسان ہے، عمر کوں حکومت 10 سال ملی ہے۔ اگر عمر کوں حکومت 20 سال مل ویندی، دنیا دے وچ نہ یہودیت دا بج رہے ہا، نہ عیسائیت دا بج رہے ہا۔ اے غیر آہدے، میں نہیں آہدا۔ جادو وہ جو سر چڑھ کے بولے، الفضل ما شہدت بہ الاعداء۔ عزت او ہوندی ہے جیندے غیر وی قائل ہوون۔ حضرت عمر سئیں دے بارے چ غیر ٻیٹھا آہدے۔ آہدے کوں حکومت تھوڑی جئی ٻئی مل پوندی، کجھ کنا بچیا، دنیا چ کفر دا ناں کائنا رہے ہا۔ میں ایں حضرت عمر دی ڳالھ پیا کرینداں۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم دے سامݨے ٻیٹھن، چمڑے دا ٹوٹا چاتی ٻیٹھن۔